ئەسسالامۇئەلەيكۇم دوستلار. بۈگۈن سىلەرگە ئۆتىدىغان دەرسىمىز ماۋزۇسى فۇنكسىيەنىڭ ئۆسۈش ۋە كېمىيىش بەلگىلىرى. ئەمدى بۇ ماۋزۇمىز بىزدە ھاسىلات بىلەن باغلىساق، شۇڭلاشقا فۇنكسىيەنىڭ ئۆسۈش ۋە كېمىيىش ئارىلىقىنى بىراز ئېسىمىزگە چۈشۈرۈپ كېتەيلۇق. مانا قانداقتۇر بىر كوئوردىنات تەكشىلىكتە. كوئوردىنات تەكشىلىكتە فۇنكسىيەمىز مۇنداق ھالەتتە بېرىلسۇن دەيلى. مۇنداق ھالەتتە بېرىلسە، ئەمدى بىز مۇشۇ يەردە بىز ئارگۇمېنتلارنى بەلگىلەيلى. بۇ بىزدە ئىكس بىر چېكىتى بولسۇن. بۇ بىزدە ئىكس ئىككى چېكىتى بولسۇن. ئەنە قاراڭلار، فۇنكسىيەمىز مىنۇس چەكسىزلىكتىن ئىكس بىرگىچە فۇنكسىيەمىز ئۆسۈۋاتىدۇ. ئەنە ئىكس بىردىن ئىكس ئىككى چېكىتىگىچە فۇنكسىيەمىز كېمىۋاتىدۇ. ئاندىن كېيىن ئىكس ئىككىدىن پليۇس چەكسىزگە قاراپ ئۆسۈۋاتىدۇ. دېمەك، مىنۇس چەكسىزلىكتىن ئىكس بىرگىچە ھەم ئىكس ئىككىدىن پليۇس چەكسىزگە قاراپ فۇنكسىيەنىڭ ئۆسكۈچى. ئۆسكۈچى. ئاندىن كېيىن ئىكس بىردىن ئىكس ئىككىگىچە فۇنكسىيەمىز كېمىگۈچى. گۈچى مانا ئۆزۈڭلار كۆرۈۋاتقاندەك. بۇ قانداقتۇر بىر ئېف ئات ئىكس فۇنكسىيەسى بېرىلسۇن دەيلى. ئەمدى بۈگۈنكى دەرستە بىز بۇ فۇنكسىيەلەرنىڭ گرافىكلىرىنى سىزمايلا، ھاسىلاتنىڭ ياردىمى بىلەن قايسى ئارىلىقتا ئۆسىدۇ، قايسى ئارىلىقتا كېمىيدۇ، ياكى پەقەتلا ئۆسەمدۇ، ياكى پەقەتلا كېمەمدۇ، شۇلارغا ھېسابلارنى چىقىرىش ئارقىلىق بىلىدىغان بولىمىز. قېنى ئۇنداقتا، ئالدى بىلەن قائىدىگە كۆچەيلۇق. قائىدە مۇنداق دەيدۇ. قانداقتۇر ئىگرېك تەڭ ئېف ئات ئىكس فۇنكسىيەسىنىڭ بارلىق ئىنتېگرال ساھەسىدە، بارلىق ئىنتېگرال ساھەسىدە ھاسىلاتى ئىجابىي بولسا، ئىجابىي بولغان ئارىلىقتا ياكى فۇنكسىيەمىز ئۆسكۈچى بولىدۇ. ئېف ئات ئىكس فۇنكسىيەسىنىڭ ئىنتېگرال ساھەسىدە، بارلىق ئىنتېگرال ساھەسىدە فۇنكسىيەمىزنىڭ ھاسىلاتى ئىجابىي بولسا، دېمەك، مۇشۇ ئارىلىقتا، فۇنكسىيەنىڭ ھاسىلاتى ئىجابىي بولغان ئارىلىقتا فۇنكسىيەمىز نېمە بولىدۇ؟ ئۆسكۈچى بولىدۇ. كۈچى بولىدۇ. ئەگەر مۇشۇ فۇنكسىيەنىڭ ئىنتېگرال ساھەسىدە فۇنكسىيەنىڭ ھاسىلاتىنىڭ مەناسى سەلبىي بولسا ياكى سەلبىي ئارىلىقىدا فۇنكسىيەمىز نېمە بولىدۇ؟ كېمىگۈچى بولىدۇ. كېمىگۈچى. دېمەك، بۇ ھاسىلات بىلەن باغلىنىشى بار. ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىمىز؟ بىز ھاسىلات تاپىمىز. ئاندىن كېيىن ئۇنىڭ ئىجابىي ئارىلىقىنى ياكى سەلبىي ئارىلىقىنى قىلىمىز، تاپىمىز. ئەگەر ھاسىلاتىمىز ئىجابىي بولسا ياكى ئىجابىي ئارىلىق بار بولسا، دېمەك، بۇ ئارىلىقتا فۇنكسىيەمىز ئۆسكۈچى. ئەگەر ھاسىلاتىمىز سەلبىي سان بولۇپ ياكى سەلبىي ئارىلىق بېرىدىغان بولسا، ھاسىلاتىمىز نېمە بولىدۇ؟ كېمىگۈچى بولىدۇ. ئەگەر ھاسىلاتىمىز مەناسى نول بولسا، ئۇ چاغدا فۇنكسىيەمىز نېمە بولىدۇ؟ يا ئۆسمەيدۇ، يا كېمىمەيدۇ دېگەن سۆز. قېنى ئۇنداقتا، مۇنداق بىر مىسالنى قاراشتۇرايلۇق. ئىگرېك تەڭ ئۈچ ئىكس پليۇس بەش. ئۆزۈڭلار بىلسە، بۇ ئالتىنچى سىنىپ ئۆتكەن بىر ئۆزگەرتمىسى بار سىزىقلىق فۇنكسىيە. يەنى بۇنىڭ گرافىكى بولىدۇ، تۈز سىزىق بولىدۇ. دېمەك، بۇ فۇنكسىيە ئۆسكۈچىمۇ، كېمىگۈچىمۇ؟ ئۇنىڭ ئۈچۈن بىز ھاسىلات تاپايلۇق. ئىگرېك شترىخ تەڭ ئۈچ ئىكس ھاسىلاتى ئۈچ پليۇس بەش تۇراقلىق سان ھاسىلاتى نېمىگە تەڭ؟ نولغا تەڭ. دېمەك، بېرىلگەن فۇنكسىيەنىڭ ھاسىلاتى نېمە؟ ئۈچكە تەڭ. بۇ ئۈچ بىزدە قانداق سان؟ ئىجابىي سان. يەنى ئىجابىي ساننى چوڭ نول دەپ يازىمىز. دېمەك، ھاسىلاتى ئىجابىي سان بولغانلىقتىن، يەنى بۇنىڭ باشقا سەلبىي سان چىقمىدى ياكى سەلبىي ئارىلىق كۆرسىتەلمەيدۇ. دېمەك، ھاسىلاتى ئىجابىي سان بولغانلىقتىن نېمە دەپ يازىمىز؟ پەقەت ئۆسكۈچى. پەقەت ئۆسكۈچى. ئۆسكۈچى. ئەمدى يەنە بىر مىسال قاراشتۇرايلى. ئىگرېك تەڭ ئۈچ ئىكس كۋادرات قوشۇلغان 12 ئىكس دەيلى. مىنۇس ئۈچتىن بىر دەپ قويىلى. قېنى ئۇنداقتا ھاسىلات تاپايلۇق. ئىگرېك شترىخ تەڭ ئۈچ ئىكس كۋادرات ھاسىلاتى ئالتە ئىكس بولىدۇ. 12 ئىكسنىڭ ھاسىلاتى قوشۇلغان 12 بولىدۇ. تۇراقلىق سان ھاسىلاتى نېمە تەڭ؟ نولغا تەڭ. پليۇس نول دېسەكمۇ بولىدۇ. تەڭ ئالتە ئىكس پليۇس 12. ئەمدى بىز بۇ يەردىن، بۇ يەردە قاراڭلار، ئۆزگەرگۈچى بار، ئىكس بار. دېمەك، بىز بۇ ئالتە ئىكس پليۇس 12نى بۇ ئىجابىي سانمۇ دېيەلمەيمىز ياكى سەلبىي سانمۇ دېيەلمەيمىز. شۇڭلاشقا بۇنىڭ ئىجابىي ئارىلىقلىرىنى ياكى سەلبىي ئارىلىقلىرىنى قىلىشىمىز كېرەك، تېپىشىمىز كېرەك. ئۇنىڭ ئۈچۈن بۇ بىزدە ئالتىنچى سىنىپ ھېسابى. ئالتە ئىكس قوشۇلغان 12 چوڭ نولدىن دېسەك، دېمەك، بىز فۇنكسىيەنىڭ ھاسىلاتى، بۇ نېمىسى؟ ھاسىلاتى. مانا بىزنىڭ فۇنكسىيەمىز. بۇ فۇنكسىيە. بۇ نېمىسى؟ ھاسىلاتى. ھاسىلاتىغا قانداق شەرت قويدۇق؟ چوڭ نولدىن دەپ شەرت قويدۇق. بۇ نېمە دېگەن سۆز؟ ئۆسكۈچى ئارىلىقى دېگەن سۆز. ئۆسكۈچى ئارىلىقىنى تېپىۋاتىمىز دېگەن سۆز. ئارىلىقى. دېمەك، بۇ تەڭسىز يېشىمىز. 6 ئىكس چوڭ، 12 10غا ئۆتكەندە مىنۇس 12 بولىدۇ. 6، كەچۈرسە، ئىكسنى تېپىش ئۈچۈن مىنۇس 12نى 6گە بۆلسەك، مىنۇس 2 بولىدۇ. دېمەك، سىزايمىز. مىنۇس 2نى بەلگىلەيمىز. قاراڭلار، بىز قانداق شەرت قويدۇق؟ 6 ئىكس پليۇس 12 چوڭ نولدىن. ئۆسكۈچى ئارىلىقى ياكى ئۆسكۈچى ئارىلىق قاچان ئۆسىدىكەن؟ فۇنكسىيە مىنۇس 2دىن چوڭ بولسا، مىنۇس 2دىن چوڭ بولسا پليۇس دەپ قويىمىز. مىنۇس 2دىن كىچىك بولسا دېمەك نېمە بولدى؟ مىنۇس بولدى. دېمەك، مۇشۇنىڭغا قاراپ نېمە چۈشەنگىلى بولىدۇ؟ فۇنكسىيەمىز مىنۇس چەكسىزلىكتىن مىنۇس 2گىچە. نېچىك بوياۋەتسەكمۇ بولىدۇ. كېمىيدۇ. كېمىگۈچى. ئاندىن كېيىن مىنۇس 2دىن پليۇس چەكسىزگە قاراپ نېمە قىلىدۇ؟ ئۆسكۈچى ياكى ئۆسىدۇ. ئۆسكۈچى، مانا. دېمەك، تۇراقلىق سان بولسا، بۇ تۇراقلىق سان تامغىسىغا قارايمىز. ئىجابىي سان بولسا، دېمەك، پەقەت ئۆسكۈچى. ئەگەر مەندە مىنۇس ئۈچتىن بىر چىققان بولسا ياكى مىنۇس تومۇر ئاستى ئۈچ چىققان بولسا، بىز بىلىمىز، ئۇ سەلبىي سان، پەقەت كېمىگۈچى دەپ يازىمىز. ئەمدى بىزدە ئۆزگەرگۈچى بىلەن بىللە چىقسا، مۇنداق ئىكسلار بىلەن ئۆزگەرگۈچى بىلەن چىقسا، بىز ئۇ چاغدا بۇ تەڭسىزلىكنى نېمە قىلىشىمىز كېرەك؟ يېشىشىمىز كېرەك. يەنى بۇ تەڭسىزلىكنى مانا يەشتۇق. بېشىدىكى شەرتنى بىلىشىمىز كېرەك. چوڭ نولدىن دەپ تۇرسىمۇ ياكى ئۆسكۈچى ئارىلىقى. ئۇنىڭكى چىققان جاۋابىغا قارايمىز. ئۆسكۈچى ئارىلىقىغا مانا جاۋاب كەلدى. قانداق جاۋاب كەلدى؟ مىنۇس 2دىن چوڭ بولسا فۇنكسىيە ئۆسىدۇ. دېمەك، مىنۇس 2دىن كىچىك بولسا فۇنكسىيەمىز نېمە قىلىدۇ؟ كېمىيدۇ. يەنە بىر مىسال قاراشتۇرۇپ كۆرەيلۇق. كېلەسى بىزنىڭ مىسالىمىز ئىگرېك تەڭ ئىكس كۇب قوشۇلغان ئىكس كۋادرات ئېلىنغان 5 ئىكس پليۇس 0.7 دەيدۇ. بۇ فۇنكسىيەنىڭ ئۆسۈش ۋە كېمىيىش ئارىلىقىنى تاپايلى. ئۇنىڭ ئۈچۈن بىز نېمە قىلىمىز؟ ھاسىلات ئالىمىز. بىرىنچى ھاسىلات ئالىمىز. ئىگرېك شترىخ تەڭ ئىكس كۇبنىڭ ھاسىلاتى 3 ئىكس كۋادرات. ئىكس كۋادراتنىڭ، بۇ بىز ئىكس كۋادراتىمىز. ئىكس كۋادراتنىڭ ھاسىلاتى 2 ئىكس مىنۇس 5 ئىكسنىڭ ھاسىلاتى مىنۇس 5. تۇراقلىق ساننىڭ ھاسىلاتى تەڭ نولغا تەڭ. دېمەك، ھاسىلات تاپتۇق، 3 ئىكس كۋادرات قوشۇلغان 2 ئىكس مىنۇس 5. ئەمدى بۇ فۇنكسىيەنىڭ بۇ نېمىسى؟ ھاسىلاتى، شۇنداققۇ؟ بۇ ھاسىلاتى بىزدە، بۇ بېرىلگەن نېمە؟ فۇنكسىيە. دېمەك، فۇنكسىيەنىڭ ھاسىلىنى تاپتۇق. مۇشۇ ھاسىلاتنىڭ ئەمدى قايسى ئارىلىقتا ئىجابىي سان بېرىدۇ ياكى قايسى ئارىلىقتا سەلبىي سان بولىدۇ، شۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئېنىقلىشىمىز كېرەك. ئۇنىڭ ئۈچۈن مەن ھاسىلاتنى نول تەڭلەشتۈرۈۋېتەي. 3 ئىكس كۋادرات پليۇس 2 ئىكس مىنۇس 5 تەڭ نول. مۇشۇ تەڭلىمىنى يېشىۋالىمەن. نېمە ئۈچۈن؟ مەن نوللىرىنى تېپىش ئۈچۈن. يېشىمىز، بۇ بىزدە كۋادرات تەڭلىمە، دىسكرىمىنانت تاپايلىق. تۆتنىڭ كۋادراتى، ئىككىنىڭ كۋادراتى تۆت، ئېلىنغان تۆت كۆپەيتىلگەن ئۈچ كۆپەيتىلگەن مىنۇس 5. بۇ يەردە ھېسابلىساڭلار 64 بولىدۇ. ئىكس بىرنى تاپايلى. مىنۇس 2، مىنۇس 8 بۆلۈنگەن 6 تەڭ مىنۇس 6دىن 10 ياكى مىنۇس 3تىن 5 بولىدۇ. ئىكس ئىككىنى تاپايلۇق. مىنۇس 2 پليۇس 8 بۆلۈنگەن 6 تەڭ 1 بولىدۇ. دېمەك، بىز نېمە تاپتۇق؟ ھاسىلاتنىڭ نوللىرىنى تېپىۋالدۇق. نوللىرى، نوللىرى. نېمىنىڭ؟ ھاسىلاتنىڭ نوللىرى. دېمەك، ئېف شترىخ بىردە ۋە ئېف شترىخ مىنۇس 3تىن 5تە ھاسىلاتىمىزنىڭ نولغا تەڭ. قاراڭ، شترىخلارنى قويدۇم. دېمەك، ھاسىلاتتا ئىكسنىڭ ئورنىغا بىرنى بەرسەك ياكى 3تىن 5نى بەرسەك، ھاسىلات نېمە بولىدۇ؟ ھاسىلاتىمىز مانا نول بولىدۇ. ئەمدى قاراڭ، سىزايمەن. بەلگىلەيمىز. بىز بىرىنچى مىنۇس 3تىن 5، ئەگەر ئارىلاش سانغا ئايلاندۇرۇۋەتسەك، مىنۇس 1.3تىن 2 بولىدۇ. ئاندىن كېيىن بىزدە 1 بولىدۇ. دۇرۇسمۇ؟ ئەمدى قاراڭلار. 3 ئىكس كۋادرات. كۋادرات بولغاندىكىن بۇ نېمە بولىدۇ؟ گرافىكى پارابولا بولىدۇ. دېمەك، مەن شۇ پارابولىنىڭ ياردىمى بىلەن بىز تامغىلارنى ئېنىقلاۋېتەيلى. بۇ ياققا پليۇس قويىمىز، ئاپتوماتىكى يۇقىرى تەرەپكە، تۆۋەن تەرەپكە مىنۇس قويىمىز. دېمەك، بۇ نېمە تامغىلار دەپ سوئال قويۇشىڭلار مۇمكىن. بۇ ھاسىلاتنىڭ، مانا ھاسىلاتنىڭ، ھاسىلات ئارقىلىق چىقىدۇ، ھاسىلاتنىڭ تامغا تۇراقلىق ئارىلىقلىرى. يەنى ھاسىلاتىمىز مىنۇس چەكسىزلىكتىن مىنۇس 1.3تىن 2گىچە ۋە بىردىن پليۇس چەكسىزگە قاراپ ھاسىلاتنىڭ مەناسى قانداق؟ ئىجابىي. ئۆزۈڭلار تەكشۈرۈپ كۆرسەڭلار بولىدۇ. بىردىن چوڭراق سان ئالايلى، ئېيتايلۇق، بەش. بەشنى ئاپىرىپ ئىكس ئورنىغا قويۇڭلار، سىلەر ئىجابىي سان چىقىدۇ. ياكى مىنۇس 1.3تىن 2نىڭ كىچىك بىر سان ئالايلۇق، مىنۇس 1000نى ئېلىڭلار ياكى مىنۇس 10نى ئېلىڭلار. ئاپىرىپ تەكشۈرۈپ كۆرسەڭلار، ھاسىلاتنىڭ مەناسى نېمە چىقىدۇ؟ سىلەر ئىجابىي سان چىقىدۇ. دېمەك، ھاسىلاتنىڭ مەناسى ئىجابىي چىققان ئارىلىقلاردا بۇ بېرىلگەن فۇنكسىيە. بۇ ھاسىلات بېرىلگەن فۇنكسىيە نېمە قىلىدۇ؟ ئۆسىدۇ. دېمەك، يەنە قايتىلايمەن، ھاسىلاتنىڭ ئىجابىي ئارىلىقلىرىدا بۇ فۇنكسىيە ئۆسىدۇ. ھاسىلاتنىڭ سەلبىي ئارىلىقىدا بۇ فۇنكسىيە، بېرىلگەن فۇنكسىيە كېمىيدۇ. دېمەك، بۇ y تەڭ x كۇب قوشۇلغان x كۋادرات مىنۇس 5x پليۇس 0.7 فۇنكسىيەسىنىڭ ئۆسۈش ئارىلىقى قېنى؟ دېگەندە مىنۇس 1 چەكسىزلىكتىن مىنۇس 1.3تىن 2گىچە ھەم 1دىن پليۇس چەكسىزگىچە قىلىدۇ، فۇنكسىيەمىز ئۆسىدۇ، ئۆسۈش كۈچى. قايسى ئارىلىقتا كېمىيدۇ دېسەڭلار، مىنۇس 1.3تىن 2دىن 1گىچە قىلىدۇ، كېمىگۈچى. كېمىگۈچى. مانا مۇشۇنداق دەپ جاۋاب بەرسەڭلار بولىدۇ. ئەمدى قايتىدىن بىز سۈرىتىمىزگە قايتىپ كېلەيلى. قاراڭلار، بۇ سۈرەتتە ئۆزۈڭلار كۆرۈۋاتسا، مىنۇس چەكسىزدىن x 1گىچە فۇنكسىيە ئۆسۈۋاتىدۇ. دېمەك، بۇ ئارىلىقتا ھاسىلاتنىڭ مەنالىرى قانداق؟ ئىجابىي دېگەن سۆز. مەيلى، بۇ تۆۋەن تەرەپتىن قانداق بىر چېكىت ئېلىڭلار. بىر K دېگەن چېكىت. K دېگەن چېكىتتە نېمە بولىدۇ؟ ھاسىلاتنىڭ مەناسى ئىجابىي بولىدۇ. F شترىخ K چوڭ نولدىن. مەيلى، مۇشۇ ئارىلىقتا يەنە بىر D دېگەن چېكىت ئالايلى. D دېگەن چېكىت ئالايلى. F شترىخ D چوڭ نول. نېمىشقا ھاسىلات مەناسى چوڭ نول؟ سەۋەبى بۇ ئارىلىقتا فۇنكسىيە ئۆسۈۋاتىدۇ. فۇنكسىيە ئۆسكەن ئارىلىقتا ھاسىلاتنىڭ مەنالىرى نېمە بولىدۇ؟ ئىجابىي بولىدۇ. دېمەك، بۇ ئارىلىق فۇنكسىيە ئۆسۈۋاتىدۇ. دېمەك، قانداق چېكىت ئالماڭلار، ئۇنىڭ مەناسى نېمە بولىدۇ؟ ھاسىلاتىنىڭ مەناسى نېمە بولىدۇ؟ ئىجابىي بولىدۇ. ئەمدى بۇ ئارىلىقتا فۇنكسىيەمىز كېمىيۋاتىدۇ، دۇرۇسمۇ؟ ئەمدى مەيلى، مەيدىن بىر قانداقتۇر بىر Y دېگەن چېكىت ئېلىڭلار. ھاسىلاتنىڭ مەناسى مۇشۇ Y چېكىتىدە نېمە بولىدۇ؟ سەلبىي بولىدۇ. Y چېكىتتە فۇنكسىيەنىڭ مەناسى ئىجابىي، بىراق ھاسىلاتنىڭ مەناسى سەلبىي. نېمىشقا سەلبىي دەپ سوئال قويساڭلار، سەۋەبى بۇ x 1دىن x 2گىچە فۇنكسىيەمىز نېمە قىلىدۇ؟ كېمىيۋاتىدۇ. فۇنكسىيەمىز كېمىيۋاتقاندا ھاسىلاتنىڭ ھەر قانداق مەناسى نېمە بولىدۇ؟ سەلبىي سان بولىدۇ، كىچىك نولدىن. مەيلى، مۇ تۆۋەن تەرىپىدىن بىر M دېگەن چېكىت ئېلىڭلار. F شترىخ M كىچىك نولدىن بولىدۇ. مانا. ئەمدىچۇ، x 1 چېكىتى دېسەڭلار، x 1 چېكىتى ھاسىلاتنىڭ مەناسى نول بولىدۇ. يەنى بۇ قېنى بۇ چېكىت دېسەڭلار، مانا ئېيتايلۇق. مىنۇس 1.3تىن 2، دۇرۇسمۇ؟ مىنۇس 1.3تىن 2دە ھاسىلاتنىڭ مەناسى نېمە تەڭ؟ مانا ئاخىرىغا نول دەپ يېزىپ قويدۇم. ۋە 1 چېكىتىدە ھاسىلاتنىڭ مەناسى نېمە تەڭ؟ نول تەڭ. تەكشۈرۈپ كۆرەيلى. بىرنى ئاپىرىپ قويۇڭلار. ئۈچ كۆپەيتىلگەن بىرنىڭ كۋادراتى. بىرنىڭ كۋادراتى بىر، ئۈچ كۆپەيتسەك ئۈچ. ئىككىدە بىر، ئىككى. ئۈچكە ئىككىنى قوشساق بەش، بەشتىن بەشنى ئەتسەك نول. دېمەك، بىر ۋە مىنۇس 1.3تىن 2دە ھاسىلاتنىڭ مەنالىرى نېمىگە تەڭ؟ نولغا تەڭ. ئەمدى قالغان ئارىلىقتا، دېمەك، نولدىن باشقا سانلار، ئىجابىي سانمۇ، سەلبىي سانمۇ، ئەمدى بۇنى ئۆزۈڭلار چۈشىنىۋالىسىلەر. ئەمدى مۇنداق بىر فۇنكسىيە قاراشتۇرايلۇق. Y تەڭ 3x پليۇس 2، مەخرىجىدە 2x مىنۇس 1، يەنى كەسىر بېرىلگەن فۇنكسىيە. نېمە قىلىمىز؟ ھاسىلات تاپىمىز. Y شترىخ تەڭ، تاك. كەسىردىن ھاسىلات ئالغاندا مەخرىجىنى كۋادراتلايمىز. 2x مىنۇس 1نىڭ كۋادراتى. سۈرىتىدىن ھاسىلات ئالىمىز. يەنى 3x پليۇس 2نىڭ ھاسىلاتى كۆپەيتىلگەن 2x مىنۇس 1نى ئۆز پېتىچە يازىمىز. مىنۇس. ئەمدى 3x پليۇس 2نى ئۆز پېتىچە يېزىپ، 2x مىنۇس 1دىن ھاسىلات تاپىمىز. تەڭ. مەخرىجنى ئۆز پېتىچە يېزىپ قويايلۇق. 3x ھاسىلاتى ئۈچ، ئىككىنىڭ ھاسىلاتى نول. دېمەك، ئۈچنى، مانا ئۈچ چىقتى، دۇرۇسمۇ؟ ئۈچنى بۇ تىرناقچە ئىچىدىكى ھەر بىر ئەزاغا كۆپەيتەيلىك. ئۈچنى 2x كۆپەيتسەم، 6x مىنۇس ئۈچ بولىدۇ. ئۈچنى مىنۇس بىر كۆپەيتسەك. كېلەسى. 2x ھاسىلاتى ئىككىگە تەڭ، مىنۇس بىر تۇراقلىق سان ھاسىلاتى نولغا تەڭ. دېمەك، بۇ تىرناقچىنىڭ ھاسىلاتى ئىككىگە تەڭ. ئىككىنى ھەر بىر تىرناقچە كۆپەيتەيلى. قاراڭ، مىنۇس، سكوبكىنىڭ ئىچىگە كۆپەيتىمەن، سەۋەبى بۇ مىنۇس بار. ئۈچنى 2x، ئىككىنى 3x كۆپەيتسەك، 6x، ئىككىنى ئىككى كۆپەيتسەم، پليۇس تۆت. ئەمدى بۇ تىرناقچىلارنى ئېچىۋېتىمەن. تەڭ. مەخرىجنى ئۆز پېتىچە كۆچۈرىمەن. ئەمدى 6x مىنۇس ئۈچنى يازايلى. مىنۇس 6x بولدى، تىرناقچە ئاچسام، مىنۇس تۆت بولدى. تەڭ. يىغىشتۇرايلى. مەخرىجى 2x مىنۇس 1نىڭ كۋادراتى. دۇرۇسمۇ؟ ئەمدى سۈرىتىدە 6xنى 6x ئېلىۋەتسەك، نول، مىنۇس ئۈچ، مىنۇس تۆت، مىنۇس يەتتە بولدى. دېمەك، بېرىلگەن فۇنكسىيەنىڭ ھاسىلاتى مىنۇسنى ئالدىغا چىقىرىۋەتسەك، سۈرىتىدە يەتتە، مەخرىجىدە 2x مىنۇس 1نىڭ كۋادراتى بولدى. ئەمدى بۇ يەردە قانداق قىلىمىز؟ ھاسىلاتنى نولغا تەڭلەشتۈرىمىز. دېمەك، يەتتە مىنۇس يەتتە بۆلۈنگەن 2x مىنۇس 1نىڭ كۋادراتى تەڭ نولغا. ئەمدى ئۆزۈڭلار ئويلاپ كۆرۈڭلار. بۇ بىزدە قانداقتۇر تۇراقلىق سان. بۇ بىزدە قانداقتۇر بىر سان. بەلگىسىز، دۇرۇسمۇ؟ بۇ بىزدە بەلگىلىك سان. بۇ بىزدە بەلگىسىز سان. ئەمدى ئۆزۈڭلار ئويلاپ كۆرۈڭلار. مىنۇس يەتتىنى قانچىگە بۆلسەڭلار نول چىقىدۇ؟ شۇنداق سان بارمۇ بىزدە؟ ئەلبەتتە، ئۇنداق سان يوق. ئۇنداق سان يوق. ئۇنىڭ ئۈچۈن ئەمدى بىز نېمە قىلىمىز؟ بىز ئەمدى بۇنى ئېنىقلىق ساھەسىنى تېپىۋېتىمىز. يەنى بىزدە مەخرىجى ئىككى ئىكس مىنۇس بىر تەڭ ئەمەس نولغا دەپ قويىمىز. نېمىشقا؟ سىلەرگە باشلانغۇچتا ئۆتتى، ئۆتتى. نېمە ئۆتتى؟ ساننى نولغا بۆلۈشكە بولمايدۇ. دېمەك، بۇ ساننى نولغا بۆلۈشكە بولمايدۇ دېگەندە، ئىككى ئىكس مىنۇس بىرنىڭ مەناسى نول بولماسلىقى كېرەك. نول بولۇپ قالسا، ساننى نولغا بۆلەلمەيمىز. ئەمدى ئىككى ئىكس تەڭ ئەمەس بىرگە بولىدۇ. ئىكس تەڭ ئەمەس قانچىگە؟ ئىككىدىن بىرگە. دېمەك، مەخرىجىگە ئىككىدىن بىردىن باشقا ساننى قويۇشقا بولىدۇ. ئىككىدىن بىر ساننى قويۇشقا بولمايدۇ ياكى ئىككىدىن بىرنى قوبۇل قىلمايدۇ. دېمەك، بېرىلگەن فۇنكسىيەنىڭ ئېنىقلىق ساھەسى مىنۇس چەكسىزلىكتىن ئىككىدىن بىرگىچە بىرىكىدۇ، ئىككىدىن بىردىن پليۇس چەكسىزلىككىچە. ئەمدى قانداق قىلىمىز؟ دېمەك، بۇ بېرىلگەن فۇنكسىيەنىڭ نوللىرى يوق. شۇنداقمۇ؟ نولغا تەڭلىشەلمىدى. ئەمدى ئېنىقلىق ساھەسى بىزدە مىنۇس چەكسىزلىكتىن ئىككىدىن بىرگىچە، ئىككىدىن بىردىن پليۇس چەكسىزلىك. دېمەك، بۇ ئىككىدىن بىردىن باشقا ھەر قانداق ساننى نېمە قىلىۋېرىدۇ؟ قوبۇل قىلىۋېرىدۇ. ئىككىدىن بىرنىڭ ئوڭ تەرىپىدىكى سانلارنى، ئىككىدىن بىرنىڭ سول تەرىپىدىكى سانلارنى. ئەمدى نېمە قىلىمىز؟ ئىككىدىن بىرنىڭ ئوڭ تەرىپىدە قانداقتۇر بىر سان ئالايلى. ئېيتايلۇق، بەشنى ئالايلى. قويايلى. ئىككىنى كۆپەيتىمىز بەشكە، 10، 10دىن بىرنى ئالساق توققۇز، توققۇزنى كۋادراتلىساق 81. دېمەك، يەتتىنى توققۇزغا بۆلسەك قانداقتۇر بىر سان چىقىدۇ. بۇ تامغا بىلەن قانداق سان بولۇپ كېتىدۇ؟ مىنۇس بولۇپ كېتىدۇ. كېلەسى مىنۇس ئىككىدىن بىردىن كىچىكرەك ساننى ئالايلى. مەن نولنى ئالىمەن. ئىككىنى نول كۆپەيتسەم نول، نولدىن مىنۇس بىرنى ئالساق مىنۇس بىر. مىنۇس بىرنى كۋادراتلىساق بىر بولىدۇ. يەتتىنى بىرگە بۆلسەك بىر، بۇ تامغا بىلەن نېمە بولىدۇ؟ مىنۇس بولىدۇ. دېمەك، نېمە بايقىدۇق؟ بۇ بىز ھاسىلاتقا ئاپىرىپ مەنالارنى قويدۇق، شۇنداققۇ؟ ھاسىلاتىمىز بېرىلگەن بۇ فۇنكسىيەنىڭ ھاسىلاتى ھەر ئىككىلا ئارىلىقتا نېمە كۆرسىتىدۇ؟ سەلبىي سان كۆرسىتىدۇ. دېمەك، فۇنكسىيەمىز مىنۇس چەكسىزلىكتىن ئىككىدىن بىرگىچە ھەم ئىككىدىن بىردىن پليۇس چەكسىزلىككە قاراپ نېمە قىلىدۇ؟ پەقەت كېمىيدۇ. كېمىيدۇ. يەنە بۇ ھېساب يەنە قانداق كېلىشى مۇمكىن؟ سىلەرگە بېرىلگەن فۇنكسىيە يېزىلىدۇ ھەم مۇنۇ ئارىلىق يېزىلىدۇ. نېمە دەيدۇ؟ مىنۇس چەكسىزلىكتىن ئىككىدىن بىرگىچە، ئىككىدىن بىر پليۇس چەكسىز فۇنكسىيەنىڭ پەقەت كېمىيدىغانلىقىنى دەلىللەڭلار دەپ كېلىشى مۇمكىن. سىلەر شۇنداقلا ھاسىلات تاپىسىلەر. ھاسىلاتىڭلار مەيگە كېلىدۇ. ئاندىن كېيىن بۇنى چىقىرىش يولى مانا مۇشۇنداقلا. دېمەك، بۇ ھېسابنى قايسى ۋاقىتتا يەنە مۇشۇنداق چىقىرىمىز؟ كېمىيدىغان ئارىلىقىنى دەلىللەڭلار ياكى كېمىيىش ئارىلىقىنى تېپىڭلار دېسە، مانا مۇشۇنداق تاپىمىز. يەنى ئۆسۈش ئارىلىقى دېگەن ۋاقىتتا بۇ يەردە ئۆسۈش ئارىلىقى يوق. پەقەت ئۆسەتتى، ئەگەر ئىككىلا تەرەپ نېمە بولغان بولسا، پليۇس پليۇس دېگەن تامغىلار چىققان بولسا، پەقەت ئۆسكۈچى دەپ يازاتتۇق. دېمەك، بۇ فۇنكسىيەنىڭ ئۆسىدىغان ئارىلىقى يوق. ئەمدى يەنە بىر ئىككى ھېساب چىقىرىپ كۆرەيلىك. مۇنداق ھېساب، ئىگرېك تەڭ تومۇر ئاستىدا بەش ئىكس مىنۇس ئىككى. ئەمدى بۇ فۇنكسىيەنىڭ ئۆسۈش ۋە كېمىيىش ئارىلىقىنى تاپايلى ياكى قايسى ئارىلىقتا ئۆسىدىغانلىقىنى تېپىش ئۈچۈن. بۇنى بىز كېيىن 11-سىنىپلاردا ئۆتىدىغان بولىمىز، بىراق شۇنداق بولسىمۇ سىلەرنى ئالدىن ئالا تونۇشتۇراي دەۋاتىمەن. ئالدى بىلەن بۇنى تۈرلەندۈرۈۋالىمىز. ئىگرېك تەڭ بەش ئىكس مىنۇس ئىككىنىڭ ئىككىدىن بىر دەرىجىسى دەپ يازساق بولىدۇ. ئەمدى ھاسىلات ئالىمىز. ئىگرېك شترىخ تەڭ، ئىگرېك شترىخ تەڭ بەش ئىكس مىنۇس بىرنى، كەچۈرۈڭلار، بەش ئىكس مىنۇس ئىككىنىڭ ئىككىدىن بىر دەرىجىسى ئالدىغا كۆپەيتىلىپ چۈشىدۇ. ھەم ئىككىدىن بىردىن نېمە قىلىدۇ؟ بىر ئېلىنىدۇ. مانا مۇشۇنداق چىقارساڭلار بولىدۇ. ياكى ئىگرېك تەڭ بىزنىڭ 10-سىنىپتا ئۆتكەن فورمۇلىمىز بويىچە، تومۇر ئاستى ئىكسنىڭ ھاسىلاتى تەڭ بىر بۆلۈنگەن ئىككى تومۇر ئاستى ئىكس. بۇ بىزدە مۇرەككەپ فۇنكسىيە. دۇرۇسمۇ؟ بۇ بېرىلگىنى. مەن مۇشۇنىڭ بويىچە ھاسىلات تاپايلۇق. بىر بۆلۈنگەن ئىككى تومۇر ئاستىدا بەش ئىكس مىنۇس ئىككى. كۆپەيتىلگەن مۇشۇ ئارگۇمېنتنى ھاسىل تاپىمىز. 5x مىنۇس 2 نېمە قىلىمىز؟ ھاسىل تاپىمىز. تەڭ. مەخرەج ئۆسۈپ چىققان. ئەمدى 5x ھاسىلاتى 5، 2 ھاسىلاتى 0 تەڭ. دېمەك، 5 سۈرەتتە كۆپەيتىلىدۇ. ئەنە قارايمىز. تەڭ. ئەنە قاراڭلار. بۇ يەردە بىزدە 5 بۇ بىزدە تۇراقلىق سان. بۆلۈۋاتىدۇ 2گە، كۆپەيتىدۇ قانداقتۇر بىر سانغا، دۇرۇسمۇ؟ بەلگىسىز سان دەيلى. ئەمدى بۇ تومۇردىن 8-سىنىپتا سىلەر ئۆتتۈڭلار. تومۇردىن پەقەتلا قانداق سان چىقىدۇ؟ ئىجابىي سان چىقىدۇ. ئىچىدە نول سان بولىدۇ ۋە ئىجابىي سان بولىدۇ. چىققاندا نول سان چىقىدۇ ياكى ئىجابىي چىقىدۇ. نول بولسا نول چىقىدۇ، ئىجابىي سان بولسا ئىجابىي سان چىقىدۇ. شۇنداققۇ؟ ئەمدى بىز 5x مىنۇس 2نىڭ نولىنى تاپايلۇق. 5x مىنۇس 2نىڭ نولى دېسەك، نولغا تەڭلەشتۈرىمىز. دېمەك، بۇ يەردىن 5x تەڭ 2گە، x تەڭ قانچە بولىدۇ؟ 5تىن 2گە، ياكى قانچىگە؟ 0.4گە. ئەمدى بىز سانلىقنى سىزايمىز. مانا بىز 0.4نى بەلگىلەيمىز. 0.4. ياكى ئېنىقلىسا ئاسى، بىز بىلىمىز، نول ۋە ئىجابىي سان بولغانلىقتىن، نول ۋە ئىجابىي سان بولغانلىقتىن، بۇ يەرگە بىز چوڭ ياكى تەڭ نول دەپ قويۇشىمىز كېرەك. كەچۈرۈڭلار. دېمەك، چوڭ ياكى تەڭ 2دىن بولىدۇ. چوڭ ياكى تەڭ قانچىدىن؟ 0.4تىن. دېمەك، بىز 0.4نىڭ پەقەت ئوڭ تەرىپىنى ئالىمىز. سول تەرىپىگە ھېچبىر قاراشنىڭ ھاجىتى يوق. دېمەك، 0.4تىن چوڭراق ھەر قانداق سان ئالساڭلار بولىدۇ. مەن ئېيتايلۇق، 1نى ئالاي. 5 يەردە 1، 5. 5تىن 2 كەلسەم، 3. دېمەك، بۇ ئارىلىقتا تومۇردىن پەقەت قانداق سان چىقىۋاتىدۇ؟ ئىجابىي سان چىقىۋاتىدۇ. دېمەك، بۇ 5 بىزدە ئىجابىي سان، 2مۇ ئىجابىي سان، كۆپەيتىمىز ئىجابىي سانغا، پەقەت قانداق بولىدۇ؟ ئىجابىي سان بولىدۇ. دېمەك، نېمە دەپ جاۋاب يازىمىز؟ دېمەك، بۇ بېرىلگەن فۇنكسىيە ئېنىقلىق ساھەسىدە، يەنى قايسى ئېنىقلىق ساھەسى؟ 0.4تىن پليۇس چەكسىزگە بۇ ئېنىقلىق ساھەسىدە فۇنكسىيەمۇ پەقەت ئۆسكۈچى. پەقەت ئۆسكۈچى. شۇنداق، ھۆرمەتلىك دوستلار، بۈگۈنكى دەرسىمىز ئاياغلاشتى. بارلىقىڭلارغا دىققىتىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. مۇشۇ ۋىدېئو بويىچە قانداق بىر كەمچىلىكلەر بايقاپ قالغان بولساڭلار، كوممېنتارىيە يېزىشنى ئۇنتۇپ قالماڭلار. ۋىدېئو ياققان بولسا، لايك بېسىشنى ئۇنتۇپ قالماڭلار. بوپتۇ، خوش، ساق سالامەت بولۇڭلار.